اسان پاڪستاني شايد ڪرونا کي روڪڻ ۾ ڪامياب ٿيون يا نه ٿيون پر ڪرونا کي بڇڙو ڪرڻ ۾ ڪا ڪسر ڪونه ڇڏينداسين. ماسڪ ته منهن ته لاء، ايڏو نه تون سڪاء، اتنا به نهين ڊرونا، ڪاٿي آهي ڪرونا، مجھ ڪو نهين ڪرونا. ميري جان سب پتا هي لاعلاج يي وبا هي ڪجھ دور تم رهو نا تجھ ڪو نه هو ڪرونا تجھ ڪو نه هو ڪرونا. حبيب، ڏيا لوال، تون لو ميريج ڪندين يا ارينج ميريج؟ ايڏيون خطرناڪ بيماريون اچي ويون آهن خبر نٿي پئي الائي ڪڏهن مرون بس يار ميريج ڪرائن اهو ئي گنج آ. ملي وڃ يار تون مون سان اچانڪ موت ايندو آ. هو پهريان پٽيون منهنجا وار اهو ڏک ناهي پرين. واه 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 واه. هو پوء ڏنئون ڏاڍي مار اهو ڏک ناهي پرين. واه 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 واه. او جڏهن ڦريون نسوار اهو ڏک روار. امير ماڻهو شادي ڪري جلدي ڪنوار ڏي ويندا آهن. غريب جي پويان ڊيڪوريشن وارن جي باهه ٻريل هوندي آ. 12 پليٽون، چار جڳ، ست چمچا پورا ڪر. ٻين ملڪن ۾ شادي دوران گهوٽ جي مالي مدد ڪئي ويندي آهي جيئن ٻه ٽي سال خوشگوار زندگي گذاري ۽ هتي اسان وٽ مائٽ اهڙي ڀينگ ڪري ويندا آهن جو ٻه ٽي سال قرض لاهڻ ۾ ئي پورا هوندا آهيون. کون کهتي لڙڪيان بي عقل هوتي هين لڙڪيون سي زياده تو ڪوئي سمجهدار هي نهين هي وو اپنا ايڪ سوٽ ليني ڪي خاطر سو مرتبه سوچتي هين ڦر ليتي هين هان يه ايڪ الگ بات هي انڪي پاس دماغ نهين هوتي تعريف سي بڙھ جاتي هين. ڇڏڻو هيئي ته ٻيو ڪو بهانو ڪرين ها نه، ڇڏڻو هيئي ته ٻيو ڪو بهانو ڪرين ها نه، رنگ جو ته تنهنجو پڻهين به ڪارو آ، ٿوڪي. جيڪي عورت هڪ منٽ ۾ ڳالهه مڃي ان کي ماء چئبو آهي، جيڪي ٽن منٽن ۾ مڃي ان کي ڀيڻ چئبو آهي. جيڪا پنجن منٽن ۾ مڃي ان کي ڌيء چئبو آهي، جيڪا صفا نه مڃي ان کي ٻوڙي چئبو آهي، جيڪا توهان نه سمجهو اها ناهي. ايترا دفعا شادي لاء دعا گهري آ جو هاڻي جيڏي مهل به هٿ مٿي کڻون ٿا ته ملائڪ چون ٿا. بس ماما سمجهي وياسين. اڙي تون ته اها ئي ملا آهيان نه. ها سائين رمضان هوندو هيو اسان جي عيد هوندي هئي هاڻي ته ڪوئي حلوي جو صلاح به نٿو هڻي. تون ڪهڙو هڻندو هئين تون به ته مال اندر ميڙندو هئين صرف دال ٻاهر پئي هوندي. لڳي غيرن جي چوڻ تي نيشن مون سان ناتو لڳي غيرن جي چوڻ تي نيشن مون سان ناتو عزت سان هل ٺوڪي نه ته ڀڃندومانء اهڙو ڳاٽو. اڙي يار ڳالهه ته ٻڌ. ٻڌاء. جڏهن عورت کي ٻال پيدا ٿيڻ وارو هوندو آ، هن کي سهڻا سهڻا فوٽو ڇو ڏيکاريندا آهن؟ اهو ان ڪري جيئن سهڻو ٻار پيدا ٿئي. ۽ جڏهن تون پيدا ٿئين پيو تو واري ماء روسي ٽيڪٽر ڏٺو هو ڇا؟ هلو ڪير؟ هلو جانو سسئي پئي ڳالهايان گهوٽڪي کان. ماسي پنو تواري ۾ هاڻي ڀونگ ڀرڻ جو جهلو ڪونهي ٻيو ڪو هٿ ڪر. شادي آ ڪنهن ڪرائي منهنجي شادي آ زال دٻائي ٿي ڏاڍي ڳالهائي ٿي زال دٻائي ٿي ڏاڍي ڳالهائي ٿي ڪلهه مون تازي مار کاڌي آ.